ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە ئۆزىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان سەپداشلىرىم، ۋەتەننىڭ ئىچىدە تۈرمىدە، لاگېردا، ئەرزان قۇللۇقتا، ئائىلىدە، سۈرگۈندە، ھەر خىل دوختۇرخانىلاردا قىيناشتا، سىناقلاردا، ھەربىي ئىچىگە ئەكېتىۋاتقان نارەسىدە بالىلار دېگەندەك پۈتۈن ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۇ ھايات بۇنداق كېتىۋەرمەيدۇ. نۇرغۇن قېرىنداشلىرىمىزدىن يۈزلەپ، يۈزلەپ ماڭا تېلېفونلار، خەتلەر، مېسساژلار كەلدى. رابىيە ئانا، ئۇيغۇر داۋاسىدا نۇرغۇن ئىشلار بولۇۋاتىدۇ. سىز سەپتىن چېكىندىڭىزمۇ؟ داۋانى تاشلىۋەتتىڭىزمۇ؟ سىز چارچىدىڭىزمۇ؟ سىز قېرىدىڭىزمۇ؟ ھالسىرىدىڭىزمۇ؟ توختىدىڭىزمۇ؟ ياكى سىز مۇشۇ سەپتە بارمۇ؟ بىز سىزنىڭ ئۆتمۈشىڭىزگە ھۆرمەت قىلىمىز. بىز سىزنى ئۇنتۇمايمىز دېگەندەك سالاملار، ئوخشىمىغان ھەر خىل سالاملار، سوۋغاتلار ماڭا كەپ تۇرۇپتۇ. ھەتتا ھازىرغىچە ئىقتىسادىي جەھەتتىنمۇ ماڭا ياردەم قىلىپ تۇرۇۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىم بار. ھەر جەھەتتىن مېنى ئۇنتۇلماي، مەيلى ھېيت، بايرام، ھەر خىل پائالىيەتلەردە مېنى ئىزدەپ، ماڭا سوئال قويۇپ، ماڭا ئۈمىد كۈتۈۋاتقان مېنىڭ خەلقىم بار. بىرىنچى ئۈستۈمدە ياراتقان ئاللارىم بار. ئىككىنچى، مەن ئازاد قىلىمەن دەپ مېنى كۈتۈپ تۇرغان ۋەتىنىم بار. تەكلىماكان، ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان ئاتىلىۋاتقان مېنىڭ خەلقىم بار. ۋەتىنىم بار. مېنىڭ ئۇيغۇر خەلقىم بار. مەن ئازاد قىلىمەن. مەن ۋە مەن قاتارىدىكى بىز ۋە پۈتۈن ئالدىنقى سەپتىكى مۇشۇ خەلقنى ئازاد قىلىمىز، ۋەتەننى ئازاد قىلىمەن دەۋاتقان خەلقىم بار. جەڭچىلىرىم بار، سەپداشلىرىم بار. ماڭا قويۇلغان سوئاللارغا بېرىدىغان جاۋابىم شۇ. رابىيە قادىر ھەرگىزمۇ توختاپ قالمايدۇ. رابىيە قادىر تاكى ئاخىرقى نەپىسى بىلەن كۆزى يۇمۇلمىغۇچە قېرىپ قالدىم، قېرىمايدۇ. دەۋا قېرى ۋە ياشتا بولمايدۇ. باشتا بولىدۇ. ئۇنىڭكى شۇ ۋەتەنگە بولغان، خەلقىگە بولغان ساداقەتلىكى ۋە ئۇنىڭ ئىرادىسىدە بولىدۇ. مەن بالىلىقىمدىن تارتىپ بۇ ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىمەن، مۇشۇ ۋەتەننى ئازاد قىلىمەن، مۇشۇ خەلقىمنى ئازاد قىلىمەن دېگەن بىر ئىدىيەدە چوڭ بولغان قىزتىم. كېيىن ئايال بولۇپ چوڭ بولغاندىن كېيىن يەنە شۇ ئىدىيەدە ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلدىم. خىتاينىڭ ئىچىدە نۇرغۇن سىياسىي ئورۇنلارغا ئېرىشتىم. ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلىپ، ئۆزەمنىڭ خەلقىمگە، ۋەتەننىڭ ئىچىدىكى مەيلى خوتەن، مەيلى قەشقەر، مەيلى ئاقسۇ، مەيلى كورلا، مەيلى ئالتاي، مەيلى چۆچەك، مەيلى غۇلجا، مەيلى ئاتۇش، دۇنيادا مېنىڭ خەلقىم بار يەردە، ۋەتىنىمنىڭ ئىچىدە، ئاشۇ تەكلىماكاننىڭ باغرىدا، ھەممە يەردە مېنىڭ تاپان ئىزلىرىم بار. مەن يېزا قىشلاقلاردىن تارتىپ مېنىڭ خەلقىم بىلەن قۇچاقلىشىپ، بۇ ۋەتەننى قانداق ئازاد قىلىمەن دەپ ۋەتەننىڭ ئىچىدىلا كۈرەشنى باشلىۋەتكەن بىر ئانا، بىر قىز، بىر قىز بالىتتىم. بۈگۈن بىر ئانا، بىر مومايغا ئۆزگەردىم. لېكىن مەن شۇنى ئېيتىمەنكى، مەن ھايات ۋاقتىمدا ۋەتەننىڭ ئازادلىقىنى كۆرىدىغانلىقىمغا، شۇ ۋەتەننىڭ ئازاد بولۇشى ئۈچۈن بىر جەڭچىنىڭ قاتارىدا تۇرىدىغانلىقىمغا مەن ئىشىنىمەن. ۋەتەننى ئازاد قىلغان بىر جەڭچىلەرنىڭ قاتارىدا ياكى بىر رەھبەرلەرنىڭ قاتارىدا ياكى بىر ئانىلارنىڭ قاتارىدا يا بىر قىزلارنىڭ قاتارىدا نۇزۇگۇم، بارخېنىم، رىزۋانگۈل، ئاش 7-ئاينىڭ 5-ىدىكى سېرىق مايكىلىق ئوغۇل بىلەن تۇغقان كۆك مايكىلىق قىز تانك ئالدىدا تۇرغان ئانىلارنىڭ بىرسى بولىدىغانلىقىمغا ئىشىنىمەن. مەن خەلقىمنى ئازاد قىلىمەن. ئازاد قىلىمىز. مەن ۋە مېنىڭ سەپداشلىرىم. خىتاي قانچىلىك جاسۇسلارنى چىقىرىپ، خىتاي قانچىلىك تۇڭجيەنبۇنىڭ، بىرلىك سەپنىڭ ئادەملىرىنى دۇنياغا رەتلەپ كىرگۈزۈۋەتسۇن. خىتاي ئارىمىزدا قانداق مەلۇمات تاڭقىلىۋەتسۇن. خىتاي قانداق تەشكىلاتلارنى قۇرۇپ، قانداق نېمىلەرنى قۇرۇپ سەپكە چىقىرىۋەتسۇن. ئىت ئۇلۇغ سۈپۈرسە قۇرۇقلارنى مەيدانغا چىقىرىۋەتسۇن. لېكىن بۇلار مەيداننى ئېلىپ بولدۇق دەپ چۈش كۆرۈۋاتىدۇ. ھەرگىز ئۇيغۇرنىڭ ئىنقىلابچىلىرى تۈگەپ كەتكىنى يوق، ئۆلۈپ قالغىنى يوق، ئەقىلدىن ئېزىپ قالغىنى يوق. بۇلار سەۋر قىلالايدۇ، سۈكۈتتە تۇرالايدۇ، مەيداننى نازارەت قىلالايدۇ، كۆرەلەيدۇ، كۈرەشكە ئاتلىنالايدۇ. بۇ مەيدان 36 مىليون ئۇيغۇر خەلقىنىڭ ئازادلىقىنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. مېنىڭ ئۇيغۇر خەلقىم، مېنىڭ ۋەتىنىم. پۈتۈن دۇنيادىكى مۇشۇ داۋانىڭ ئادىل بولۇشىغا، مۇشۇ دۇنيانىڭ پاكىز بولۇشىغا تەشنا بولۇۋاتقان خەلقىم. پاك ئادەملەرنىڭ ئالدىغا چىقىپ، ھەسەتخورلارنىڭ پۇل تېپىپ خەجلەيدىغان ئۇيغۇر داۋاسىنى شىركەتكە ئايلاندۇرۇۋالغانلارنىڭ، ئۇيغۇر داۋاسىنى ئۆزىنىڭ شۆھرىتىگە ئايلاندۇرۇۋالغانلارنىڭ، شەخسىي مۈلكىگە ئايلاندۇرۇۋالغانلارنىڭ، ئۇيغۇر داۋاسىنى ئۆزى تۇرۇۋاتقان يەرنىڭ ئىچىدىكى ئىمتىيازلاردىن پايدىلىنىپ، خەلقنى مونوپولىيە قىلىۋاتقانلارنىڭ قولىدىن، بىرىنچى خىتاينىڭ قولىدىن قۇتۇلۇپ، ۋەتەننى مۇستەقىل قىلساق، ئىككىنچى چەت ئەلدىكى خىتاي چوماقچىلىرىنىڭ قولىدىن قۇتۇلساق دېگەن خەلقىم، ئىشەنچىڭلارنى يوقاتماڭلار. ئۇلار 1 پىرسەنتكىمۇ بارمايدۇ، 0 پىرسەنتكىمۇ بارمايدۇ. گەرچە ھازىر بايراقلىرىنى لەپىلدىتىپ، مۇشۇ پۇرسەتلەردە خەلقىمىزنىڭ قايمۇققان، خەلقىمىزنىڭ دەرد بولغان، خەلقىمىزنىڭ ئۆزىنىڭ ھېسسىياتى جەھەتتىن چېچىلاڭغۇ بولغان، نېمە قىلىشنى بىلمىگەن، تەنتىرىگەن، تېنىگەن ۋە ئىقتىسادىي جەھەتتىن ۋەيران بولغان مۇشۇنداق بىر ۋاقىتلىرىدىن پايدىلىنىپ، ئارىلىق-ئارىلىقلارغا كېلىپ، مېنىڭ خەلقىمنى مەسخىرە قىلىپ، كۆزىگە ئىلماي ئالدىغا چىقىۋېلىپ، خالىغانچە ئىشلارنى قىلىپ، خالىغانچە دەپ، خالىغانچە پايدىلىنىۋاتقاندەك كۆرۈنگەن بىلەن، ئۇ شۇنداق سۇنىڭ كۆۋىكىدەك يوقاپ كېتىدۇ. كۆۋۈك قانداق پەيدا بولسا، شۇنداق يوقايدۇ. ۋەتەندە تاكى ئاشۇ مانجۇ بېسىۋالغاندىن تارتىپ ھازىرغىچە ئۇيغۇرنىڭ كۈرەشلىرىدە قانغا مىلەنگەن قەھرىمانلىرىمىزنىڭ روھى بىز بىلەن ئاشۇلارغا تىكىلىپ مۇشۇنداق تۇرىدۇ. ئاللا بىزگە يول ئاچىدۇ. بىز بۇ سەپكە چىقىمىز. بۇ سەپنى كۈتۈپ تۇرغان، تازىلايمەن دەۋاتقان نۇرغۇنلىرى سۈپۈرگىنى قولىغا ئېلىپ، توقماقلىرىنى قولىغا ئېلىپ، قەلەملىرىنى قولىغا ئېلىپ كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ئۇلار ھەتتا بىزنىڭ بۇ قىلىشىمىزغىمۇ كۈتمەي، ئاللانىڭ ئادالەت شامىلى بىلەن ئۇچۇپ يۇغۇشتۇرۇلۇپ كېتىدۇ. خەلقىمىزنىڭ ئاھۇ-زارى، لاگېردا يېتىۋاتقانلارنىڭ ئاھۇ-زارى، تۈرمىدە ئۆلۈۋاتقانلارنىڭ ئاھۇ-زارى، مۇشۇ كىچىك بالىلارنىڭ ئاچ ئەزان قۇللۇقتا قىينىلىۋاتقان قىزلىرىمىزنىڭ چىرقىراشلىرىنىڭ شاماللىرى بۇلارنى سۈپۈرۈپ تاشلايدۇ. بۇلارنىڭ ھېچقايسى خاتىرجەم ئەمەس. شۇڭا ئاچ چىقىۋېلىپ ئاغزىغا كەلگەنچە ھەممە ئىشلارنى قىلىۋاتىدۇ. نېمىشقا؟ ئۆزلىرىنىڭ سۇ تۆپىسىدىكى كۆبۈكتەك قانداق بولمىسۇن، خەلقنىڭ ئادالەت ئاۋازى بىلەن سۈپۈرۈلۈپ كېتىدىغىنىنى، ئۇ شامال بىلەن ئۇچۇپ، ئاشۇ قارا ھاڭدىن قانداق چىققان بولسا، بىرلىك سەپكە شۇنداق قايتىپ كېتىدىغانلىقىنى ئۆزى بىلىدۇ. ئۇلار ئالدىغا چىقىپ، ھازىر قانداق مالۇمات تارقىسۇن، يۈرىكى تىترەپ تۇرىدۇ، ئۆزىگە ئۆزى ئىشەنمەيدۇ. ئۆزىدىن ئۆزى قورقىدۇ، كۆلەڭگىسىدىن قورقىدۇ، يېنىدىكى دوستلىرىدىن قورقىدۇ، ئەتراپىدىكى خەلقتىن قورقىدۇ، ئادالەتتىن قورقىدۇ، ئاللانىڭ بىرلىكىنىڭ ھۆكمىدىن قورقىدۇ، ۋەتىنىمدىكى چىرقىراۋاتقان خەلقىمنىڭ قىساسىدىن قورقىدۇ يەنە. چۈنكى ئۇنىڭ قېنىدىمۇ ئازراق بولسىمۇ ئۇيغۇرنىڭ قېنى بار. ئۇنىڭ يۈرىكىمۇ تىترەيدۇ. ئۇ ۋەتەن ھەم شۇنىڭمۇ ۋەتىنى. بىراق ئۇنىڭدا مەيدان بولمىغاندىكىن، ئۇنىڭدا ئىرادە بولمىغاندىكىن، ئۇ پۇلنى ياخشى كۆرىدۇ، ئۇ شۆھرەتنى ياخشى كۆرىدۇ، ئۇ ۋەتەننى تاللىغان ئەمەس، ئەمەلنى تاللىغان. ۋەتەننى تاللىغان ئەمەس، پۇلنى تاللىغان. ۋەتەننى تاللىغان ئەمەس، مېھماندارچىلىق سورۇنىنى تاللىغان. سورۇندا تۆردە ئولتۇرۇشنى تاللىغان. ئۇ ئادەملەرگە باشلىق بولۇپ ئۆزىنى كۆركىتىشنى تاللىغان. مېنىڭ خەلقىم قىرىلامدۇ، ئۆلەمدۇ، نالە قىلامدۇ، ئۇنىڭ خىيالىدا يوق. ئۇ ئاش سورۇن-سورۇندىكى مېھماندارچىلىقتا تۆرگە چىقسىلا، ۋاي دېگەنلا، ئاشۇنى پۇرسەتتىلا ئۇ ئاشۇ بېرىپ، مەيلى ئامېرىكا كونگرېسسىدا بولسۇن، مەيلى گېرمانىيەدە بولسۇن، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئاۋسترالىيەدە بولسۇن، مەيلى كانادادا بولسۇن، ئېكراندا كۆرۈنۈپ، باشلىقنىڭ قېشىدا رەسىمگە چۈشسىلا بولىدۇ. ۋەتەندە خەلق نېمە بولاۋاتىدۇ، ئۇ ئۇخلىغاندا ئاخشىمى ئۇنىڭ ئېسىگىمۇ كىرمەيدۇ. ئۇ سورۇن مېھماندارچىلىقتا ئۇنىڭ ئېسىگىمۇ كىرمەيدۇ. كۈتۈۋاتقان خەقتىلا ئۇ ئاشۇنداق مەست بولۇپلا ئۆتۈپ كېتىدۇ. ئۇنىڭ ھاياتى ئاشۇ شۇ. ئۇ ئەڭ بەختسىز ئادەم. سىلەر قىينىلىپ قالساڭلارمۇ، كوچىدا قالساڭلارمۇ، ئارقىدا قالساڭلارمۇ، ئەڭ بەختلىك ئادەم سىلەر ۋە بىز. چۈنكى بىز ھېچقانداق نەرسىدىن قورقۇنچىمىز يوق. ھېچقانداق نەرسىدىن بىز بۇنداق گۇمانلىنىدىغان يېرىمىز يوق. شەرتسىز پاكلىق بىلەن ۋەتىنىمىزنىڭ ئازادلىقىنى قولغا ئالىمىز دەپ ئالدىغا قاراپ كېتىۋاتقان. ئۇلار مىڭ تاغا ئادەم چىقىرىپ تىللاشسۇن. ئۇ مىڭ تاغا ئۆزىنىڭ ئابرۇيىنى ئاشۇرۇش ئۈچۈن مېنى سۆرەپ چىقىپ تىللاشسۇن. مېنى ئاپتونوم رايون دەيدۇ، يەنە بىر نېمە دەيدۇ، يەنە بىر نېمە دەيدۇ دەپ سۆزلىرىمنى ئۇ يەر بۇ يەردىن كېسىپ، چېتىپ تىللاۋاتقانلار بار. مەن ئۇنداق گەپلەرگە پەرۋا قىلمايمەن. مېنىڭ ئىرادەمنى ياراتقان ئاللا شۇنداق مۇكەممەل ياراتقانكى، مېنىڭ خەلقىمنىڭ ئىرادىسىنى شۇنداق مۇكەممەل ياراتقانكى، مېنىڭ خەلقىم مەن بىلەن بىللە، مەن خەلقىم بىلەن بىللە. مەن ئۆزەمنىڭ ۋەتىنىنى ئازاد قىلماي، ئوشۇ ئۇيغۇرىستان ۋە شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلماي، ئاشۇ خەلقىمنىڭ ئازادلىقىنى كۆرمەي ئۆلمەيدىغانلىقىمغا ئىشىنىمەن. ئاللا ماڭا ئۆمۈر بېرىدۇ. يولدىشىم سىدىق ھاجىغىمۇ ئۆمۈر بېرىدۇ. ئاللادىن ئۆمرىمىزنى تىلەپ قويۇڭلار، ھەم تىلەۋاتىمىز. چوقۇم بىز ۋەتىنىمىزگە بايرىقىمىزنى سىلەر بىلەن بىرگە بېرىپ تىكىپ، پۈتۈن ئۇيغۇر خەلقى بىلەن قۇچاقلىشىپ، ئاندىن كېيىن ۋەتىنىمىزنىڭ تۇپرىقىدا ئامانەتنى تاپشۇرىمىز. مەن ھازىر شۇنچىلىك ئىقتىدارىم بار، شۇنچىلىك سالامەتلىكىم ياخشى، شۇنداق تەييارلىق قىلىۋاتىمەن. مەيلى سېيىتىم تۈرك بولسۇن، مەيلى باشقىلار بولسۇن، سەپداشلىرىم ھەممىسى كۈتۈپ تۇرۇپتۇ. ھەممىسى بىلەن يەنە بىز ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كەلگەننى قىلىۋاتىمىز. نۇرغۇن شارائىتلار بىزگە ناھايىتى تەتۈر كەلگەن تەرەپلىرى بار. چۈنكى بىزگە 1 مىلياردتىن ئارتۇق ئادەمنى باشقۇرۇۋاتقان خىتاي دۆلىتى بىر توپ بىرلىك سەپ بىلەن ھۇجۇم قىلىۋاتىدۇ. دۇنيانى تىترىتىپ، دۇنيا بىلەن ئېلىشىۋاتقان خىتاي دۆلىتى بىلەن بىز قارىمۇ قارشى كېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنىڭغا ئىچىم پۇشمايدۇ، ئەپسۇسلانمايمەن. ھەر بىر ئىشتىن مەغرۇرلىنىمەن. مەن چوقۇم چىقىپ، سىلەر بىلەن بىر سەپتە كۈرەش قىلىمەن. رەھمەت سىلەرگە، بارلىق مېنىڭ سەپداشلىرىم، قېرىنداشلىرىم، سالامەت بولۇڭلار. شۇنداق بىر مىنۇتلارنى كۈتۈپ، ماڭا داخىپ قويۇڭلار.